سر، مئے ادارہ ءِ بانی محمد ایوب بلوچی لکھتگیں کتابیں، آئی ءَ مئے ادارہ ءَ را چیریٹی کتا۔ و ہرچ کجام گونڈو یتیمی مارا گوشتگ کہ شمئے کرا وانگا ایں، ایشی ہرچی آمدنی بی، ایشاں ہمودا خرچ بکنے۔ مختلف، تربت ءِ مختلف جاگہاں بک اسٹال لگی، ما اے کتاب ءَ براں اودا، بک اسٹال ءَ لگائینن، ہرچی آمدنی بی، مئے کرا ہرچ کجام گونڈو وانگا ایں، ما ہمودا اے پیساں خرچ کناں۔ RCDC مختلف پروجیکٹانی سرا نوں کار کنگا ایں۔ مئے کرا یک لائبریری ہستیں کہ آ لائبریری صبح ءِ 8 ءَ بگر تاکہ شپ ءِ 8 ءَ پچیں۔ ایشی ءَ چہ علاوہ مئے کرا یک بورڈنگ ہاؤس ہستیں۔ تربت ءِ مختلف جاگہانی اسٹوڈنٹاں رہائش ءِ مسئلہ ایں، مئے ادارہ RCDC آناں رہائش دنتیں۔ و ایشی ءَ چہ ابید مئے کرا یک کمپیوٹر لیبے ہستیں کہ مئے کرا ہرچی گونڈو مطلب رہائش کنگا، اود ما ٹیکنیکل کاراں سکارینگا ہاں۔ و ایشی ءَ چہ ابید مئے کرا مطلب عیدانی سیزن ءَ مختلف پروگرام بنتیں کہ ما راشن دیاں و ہما کہ یتیمیں گونڈواں گد و چپل بھی مئے ادارہ دنتیں۔ RCDC ءِ لائبریری ءَ مختلف کتاب ہستاں، اسلامک کتاب بھی ہستیں، بلوچی ءَ اردو رائٹرانی ہم کتاب ہستاں۔ نہ، آ سرکار ءِ نیمگ ءَ مارا چوشیں مطلب ہچ چیز تنگتی نہ رستہ۔ علاقہ ءِ عوامی نمائندہ ءِ نیمگ ءَ؟ علاقہ ءِ عوامی نمائندہ مارا ہیلپ کننت، کاں ہم مئے مختلف مطلب ہما شعبہ جاتاں، جیسے کہ ما نام گتگ ءَ مئے ٹیکنیکل سینٹر، کمپیوٹر سینٹر کہ اود ما گونڈواں سکارینگا ہاں، او مئے بورڈنگ ایں، او مئے لائبریری ایں، ادا مختلف مارا ہیلپ رسیت۔ ٹھیک۔